سوره عصر یعنی زمان در مکه نازل شده است و از 3 آیت عبارت است. بسم الله الرحمن الرحیم. به نام الله بخشاینده و مهربان. والعصر إن الإنسان لفی خسر. الله سوگند یاد میکند به زمان، به تحقیق که آدمی در زیانکاری است، إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. غیر آنهایی که ایمان آوردند و کارهای شایسته کردند و یکدیگر را به حق دعوت کردند و یکدیگر را به صبر وصیت نمودند. سوره عصر یعنی زمان در مکه نازل شده است و از 3 آیت عبارت است. به نام الله بخشاینده و مهربان. السلام علیکم و رحمت الله و برکاته. تماشاگران عزیز، مخلصان شبکه قرآن دستور عمل انسان، موافق وعده امروز ما برنامه دانش و سنجش را آماده کردیم و این لحظه آماده است پیشنهاد شما شود و برنامه ما این لحظه مستقیم پخش می شود به واسطه شبکه قرآن دستور عمل انسان. مرحمت به نزدیکانتان روان کنید شبکه ما را تا که دیگران نیز آبونه شوند و اگر آبونه نیستید آبونه شوید تا که وقتی برنامه من آغاز شود شما نیز زود پی برید که برنامه آغاز شده است. و طولی چند وقت بود که ما یک کمی خاموشی هم داشتیم، به قول خودمان به خودمان رخصتی انتخاب کردیم و چون بعض سبب ها بود از این خاطر تقریبا 1-2 هفته برنامه ما پیشکشی شما نشد و کوشش میکنیم در آینده پیوسته برنامه را آماده کنیم و برایتان پیشنهاد کنیم تا که ما و شما توانیم در آن اشتراک کنیم و برای خودمون یک چیزی نوی آموزیم مثل همیشگی. و امروز من سوال های خیلی عادی و آسان را انتخاب کردم تا که چون چند وقت که رخصتی داشتیم از این خاطر سوال ها به نهایت عامی و عادی است، یعنی هر یک کس، هر یک نفری شما می توانید به سوال های ما جوابی درست گوید و هر کسی که زودتر جواب درست رو پخش میکند حتما که انشاءالله برد میکند. و بیایید این لحظه من لکه رقم گیم پین رو برایتان اعلام کنم تا که شما توانید داخل به برنامه شوید. برنامه ما از فرصت 1 ماهه برنامه پولکی ما تمام شد، از این خاطر برنامه این لحظه به پول استفاده میکنیم، به همین خاطر کمی فرقیت هست ولی باقی نیست. هر یکی شما میتونید به واسطه این برنامه نیست بازی کنید. مرحمت 889 84 77 گیم پینی برنامه ما داخل شوید و قسمت اولی برنامه دانش و سنجش پیشنهاد شما می شود. میتونید از استفاده یک تلفن، همچون ما در برنامه های قبلی گفته گذاشتیم امکان بوده است از استفاده یک تلفن بازی کردن، میتونید با واسطه یک تلفن حتی اشتراک کنید. خب مرحمت، ما انتظار میشویم تا که شما داخل شوید به برنامه و بعد از آن آغاز کنید. خوش آمدید نصرالدین امیر شاه میرزایف، خوش آمدید. امروز برنامه رو من سوال ها رو کمتر انتخاب کردم، 7 سوال و 5 سوال و در قسمت دیگرش نیست چونین ببینیم که چگونه فعال میشویم. اون وقتی که ما و شما فعال شدیم و
خواهشی شروع کردن و خواهشی بازی کردن، مسابقه کردن رو داشته باشیم، حتما باز در آینده به نظر میگیریم و طرز بهترش رو انشاءالله که استفاده میکنیم. و تشکر زیاد میگویم به هر یکی شما، به آنهایی که پیوسته برنامه های ما رو تماشا میکنند و زیر کامنتاری های نوارهای ما اندیشه های خودشان رو می نویسند. من خیلی خرسند هستم از آن که میخونم نوشته های شما رو و دعای نیکی شما رو. الله و هر یکی شما از آن دعایی که میکنید بهترش را برای شما و اهل نزدیکانتان نصیب گرداند. و بعضی ها خواهش های خودشان را نوشتند که در کدام موضوع بیشتر نوارها کنیم و انشاءالله ما به نظر میگیریم حتما بعضی پیشنهادهای شما را در لایحه های نوی برنامه‌مون البته استفاده میکنیم، چون در واقع بعضی خواهش تماشابین ما درباره معلومات زیادتر درباره شرک و معلومات زیادتر درباره آنهایی که با شرک مشغول میشوند به مثل جادوگران و فالبین و سحرگر و به مثل آنها، حتما انشاءالله ما تصمیم میگیریم در آینده یک چند برنامه ها برای شما درباره همین گونه مشرکان که شرک میکنند آماده میکنیم و پیشکشتان میسازیم. واقعا یک درد است، درد امروز ما است، درد امروز جامعه است، همین سحرگر و جادوگر و فالبین و مثل همانها. و غیر از این در شبکه حکمت نیز سلسله برنامه درباره سحرگر و جادوگر و فالبین ها هست و شما میتوانید آنجا معروضه یکی از طالب علمان را تماشا کنید، چون در شبکه حکمت یک چند سلسله برنامه در همین موضوع هست الکی. و خوب من میبینم که این لحظه ها الکی 9 نفر وارد به برنامه شدند. خیلی خوب، بعضی چت های شما رو من به واسطه میخوانم انشاءالله. با سلام های شما و علیکم السلام و رحمت الله و برکاته تماشابینان گرامی، برادران ما. از ترکیه برای ما از نام علی سلام رسانیدن و علیکم سلام. اتو اسلام، الله برای شما نیز جزای خیر پاداش نیک عطا کند، برکت زیاد در عمرتان، در روزگار و در کارتان عطا کند. تشکر زیاد برای سخنهای نیکتان. خب و علیکم السلام و رحمت الله و برکاته. علی کمالوف، بابا یکی از سرپرستی ما سوال دادند که چند وقت نشد برنامه. پیشتر من گفته گذاشتم، قبلا من گفته گذاشتم که ما یک چند وقت به خودمون رخصتی انتخاب کردیم، چون بعضی کارهای شخصی داشتیم، از این خاطر برنامه چند وقت نشد و انشالله باز در آینده کنون کوشش میکنیم که پیوسته برنامه را آماده و پیشنهادی شما کنیم. و بیایید 10 نفر هستیم و قسمت اول را آغاز کنیم و آنهایی که دیرتر پیوست میشوند انشالله به قسمت دیگری برنامه ما حتما انشالله که داخل میشوند. اگر شما آماده باشید آغاز میکنیم. بسم الله. قرآن کریم چی خیل نازل شد؟ به یک بارگی در زمانهای مختلف مطابق نیاز، هر روز 2 آیت به تنفس، یک باره همش در 2 روز. کدامش درست است؟ جواب شما. قرآن کریم چگونه نازل شده است؟ خب
ба якборагӣ дар замонҳои мухталиф мутобиқи ниёз ва ё бале 7 нафар ҷавоби дуруст гуфтанд. Дар замонҳои мухталиф мутобиқи ниёз. хеле хуб ва ҳама ҷавобҳои дуруст гуфтанд. Онҳое ки дар дохили барномаи мо нестед, шумо метавонед ҷавобҳои худатонро дар зери чат навишта кунед. Иншаллоҳ 3 ҷавоби аввалро аз чат низ хоҳем хонд. Хуб, дар ҷои аввал Муҳаммад ҳастанд, Абдулло дар ҷои дуюм, Фарух, Умед ва Бобо онҳое ки дар ҷойҳои намоён қарор доред. Хуб, каме агар калонтар мекардем хеле хуб мешуд. Саволи 2. Қуръон дар муддати чанд сол нозил шуд? 23 сол, 7 сол, 69 сол ва ё 11 сол? Қуръони Карим дар муддати чанд сол нозил шуд? ва 8 нафар ҷавоби дуруст гуфтанд. Бале, 23 сол. Қуръони Карим дар давоми 23 сол нозил шудааст. Ва ҳамагӣ 1 нафар ҷавоби хато гуфт. Биёед мегузарем ба мебинем ки ба пеш баромад. Муҳаммад дар ҷои аввал, Абдулло, Фарух, Али Камолов ва Бобо онҳое ки дар ҷойҳои намоён ҳастед, ман шуморо табрик мекунам. Саволи 3. Қуръони Карим чӣ гуна нозил шуд? Тавассути Микоил, тавассути Исрофил, тавассути Ҷабраил алайҳиссалом ва ё дар хоби паёмбар саллаллоҳу алайҳи васалам? Чӣ гуна нозил шудааст Қуръони Карим? Хуб. Бале, тавассути Ҷабраил алайҳиссалом нозил шудааст ва 8 нафар ҷавоби дуруст гуфтед. дар ҷои аввал чун пештара Муҳаммад қарор доранд, Абдулло, Фарух, Али Камолов ва Бобо пайҳам ба 3 саволи мо ҷавобҳои дуруст гуфтед. Хеле хуб. Саволи 4. Чаро худи паёмбар саллаллоҳу алайҳи васалам ваҳиро наменавишт? Чунки варақ қимат буд, чунки вазифадор набуд, чунки маош намегирифт, чунки уммӣ буданд? Барои чӣ Расули Аллоҳ саллаллоҳу алайҳи васалам ваҳиро наменавишт? бале, 5 нафар ҷавобҳои дуруст гуфтед. Чунки уммӣ буданд. хуб, равшанӣ ба ана ҳамин ҷавоб дар саволи дигар иншааллоҳ мешавад ва аҷибаш ки ман ҷавобҳои нодурустро нигоҳ мекунам, чунки маош намегирифт касе инро интихоб кард ё ин ки хостанд ҷавоби дурустро пахш кунанд, аммо хуб дигарашро пахш карданд. Шояд ин гуна бошад. биёед мебинем ки ба пеш баромад ва баъд аз он ба саволи дигар ҷавоб хоҳем гуфт иншааллоҳ. дар ҷои аввал Бобо, Амиршоҳ Мирзоев, Муҳаммад, Абдулло ва Иброҳим. Амиршоҳ Мирзоев пайҳам ба 4 саволи мо ҷавоби дуруст гуфтанд. табрик мекунам шуморо. ва хуб, биёед акнун ба саволи 5 гузарем. Маънои уммӣ чист? Босавод, дорои илми шаръӣ, саводи хондану навиштан надоштан, олими Макка. Кадомаш дуруст аст? Маънои уммӣ, яъне ин иловатан ба саволи қаблӣ аст, пурра кардани саволи аз ин пеш. ва 5 нафар ҷавоби дуруст гуфтед. Бале, саводи хондану навиштан надоштан. ва саволи қаблии мо, чаро ваҳиро наменавишт Расули Аллоҳ саллаллоҳу алайҳи васалам? Чун уммӣ буданд. Уммӣ чист? Уммӣ дар ҳамон давру замон саводи кофӣ, яъне навиштану хонданро намедонистанд Расули Аллоҳ саллаллоҳу алайҳи васалам. Аз ин ро котибони ваҳӣ
نوشته میکردند وحی الهی را. و 3 نفر گفتند که دارای علم شرعی، هرچند رسول الله صلی الله علیه و سلم امی بودند، اما با قدرت الله سبحانه و تعالی دارای خلق بهترین بودند، دارای دانش زیاد بودند. یعنی با خواست الله سبحانه و تعالی از همه معلومات دینی دنیوی برخوردار شدند و معلومات مفصل را در همین موضوع از سیرت رسول الله صلی الله علیه و سلم شما میتوانید آن را جستجو کنید و از آنجا خوانید یا اینکه گوش کنید اگر اودیویش باشد. و این بود کوتاه معلومات. بیایید اکنون ببینیم که به پیش برآمد. امیرشاه میرزایف به جای اول برآمدن نصرالدین، فرخ و محمد و عبدالله آنهایی که در جایهای نمایان هستند و پای هم به 5 سوال ما، یعنی همگی به سوالهای ما امیرشاه میرزایف جوابهای درست گفتند. من شما را تبریک میکنم. سوال 6: نام فرشته‌ای که وحی به امر را به پیامبران میرساند. فرشته مرگ، جبرائیل، میکائیل، نکیر و منکر. کدامش درست است؟ نام فرشته‌ای که وحی و امر الله را به پیامبران میرساند. من جواب‌های شما. سوال‌ها چون که من گفتم خیلی سوال‌های عادی و آسان رو امروز انتخاب کردیم تا که هر یک شما توانید جاهای خوب را سزاوار شوید. و خب 6 نفر جواب درست گفتند. خیلی خوب. بله، جبرائیل علیه السلام به پیامبران وحی می آورد. یعنی جواب درست همین بود. کمترین ها جواب خطا گفتند، اکثریت جواب های درست گفتند. در چت ما نورعلی ابراهیم جواب درست گفتند، عمر اکبر، همچنین سید جعفر شریف جواب های درست گفتید. تجک وطن جواب درست گفتید. نوربک جواب درست گفتید و اکثر جواب های درست گفتید. من شما را تبریک میکنم. و بیایید به سوالی نهایی اول ببینیم که به پیش برآمد. چون پیشتر در جای اول امیرشاه میرزایف هستند، نصرالدین، فرخ، بابا و محمد آنهایی که در جاهای نمایان هستید. من شما را تبریک میکنم. و خب سوال آخر: عبادت و روش مخصوص که با آن الله را بندگی میکنیم چیست؟ نیکی به کافران، بلاگیری کردن، نماز، تنها و تنها روزه رمضان. عبادت و روش مخصوص که با آن الله را بندگی میکنیم. کدامی از آن وریانت هایی که در پایان نوشته شده است؟ جواب درست از جانب معروف اکرامی آمده رسید. اولین شده. و 9 نفر همگی جواب های درست گفتند در برنامه ما. نورعلی ابراهیموف جواب درست گفتید. دستور راه راست جوابتان درست است. بهادر اشرف جوابتان درست است. تجک وطن جواب شما نیز درست است. تبریک میکنم شما را و همگی در داخل برنامه ما جواب های درست گفتید. من شما را تبریک میکنم. و بیایید اکنون قسمتی خوبی برنامه ما آماده رسید و بیایید ببینیم کی به پیش برآمد و یا در جای نمایان هستند. در جای سیوم فرخ، من شما را تبریک میکنم. در جای دوم نصرالدین، صمیمانه شما را تبریک میکنم. و جای اول نصیبی امیرشاه میرزایف کردید. من شما را تبریک میکنم صمیمانه. و محمد و عبدالله نیز در جایهای نمایان قرار داشتند. و در قسمت نهایی برنامه جایگزین کنی شد، چون من هم اهمیت دادم یک سوال توانست که جایگذاری شما را دیگر کند، چون تقریبا که هر دو درست بود، اما چون یک وریانت آنجا وظیفه دار هرچند درست بود، اما دقیق ترش از بین وریانت ها آن وریانتی که درست بود همون، یعنی امی. از این خاطر
شاید انا همان جایگذاری ها دیگرگون شد. به هر حال من هر یک شما رو تبریک میکنم و اکثریت امروز جوابی درست گفتن در برنامه ما، یعنی خطا کم بود و تبریک میکنم شما رو باری دیگر، امیرشاه، نصرالدین و فروخ. و یک بار دیگر جاهای نمایان رو ببینیم و بعد از اون قسمت دیگر رو آغاز میکنیم. و کسی اگر زیر نوار لایک نموند حتما لایک مانید و ابونه شوید و تا که دیگران نیز توانند اشتراک کنند. امیرشاه میرزاєв جای اول، جای دو نصرالدین و فروخ، همچنین محمد و عبدالله نیز در جایهای بهترین بودید. شما را من صمیمانه تبریک میکنم. خیلی خوب، و بیایید اگر ما و شما آماده باشیم من قسمتی دیگری برنامه را این لحظه آماده میکنم تا که توانیم در برنامه اشتراک کنیم. این قسمتی یک بود، قسمتی دوی برنامه را انشاءالله. و من این لحظه رقم را برای شما اعلام میکنم. خیلی خوب، 19 989 گیم پین. مرحمت داخل شود. 19 989. خیلی خوب و مرحمت پیوست شوید. و آنهایی که عجم تیجه نوشتند سلام علیکم و رحمت الله و برکاته، دیر آمدیم. نه شما در وقتش آمدید برادر عزیز، مرحمت داخل شوید. قسمتی دو آغاز شد، می توانید پیوست شوید و در برنامه اشتراک کنید انشاءالله. ابراهیم، امیرشاه میرزایف، بابا بهادر، محمد، امید، سفیر، خوش آمدید. همه شما. عمر، خوش آمدید. خیلی خوب، پیوست شوید. مرحمت. خب اینجا سوال دادند که چگونه داخل شویم. کهود نقطه ایت نوشته میکنید. کهود نقطه ایت نوشته میکنید و در جایی که گیم پین است و نه همین رقمی 19 989 نوشته میکنید و در جایی که نیک نیم نوشته شده است به خودتون تخلص انتخاب میکنید و حتما داخل به برنامه میتوانید شوید. خب 12 نفر من میبینم که به برنامه داخل شدید و اگر باز نفرانی باشند که میخواهند اشتراک کنند مرحمت داخل شوید، فرصت هست کمی. و بعد از آن ما قسمتی دومی برنامه دانش و سنجش را آغاز میکنیم. من امروز در شبکه تلگرام نیز پیشکی نوشته کردم که برنامه ساعتی 20 با وقت مسکو آغاز می شود و با وقت دوشنبه 22 با وقت اروپا 19 و همان هایی که می خواهید با خبر باشید همیشگی به شبکه تلگرامی ما زمانی دانستن پیوست شوید، داخل شوید، ابونه شوید تا که از معلومات ها بیخبر نمانید. ما بعضا از نویگری ها اولین شده در شبکه تلگرامی زمانی دانستن نوشته میکنیم تا که همگان با خبر باشند. از این رو میتوانید به شبکه های تلگرامی ما داخل شوید. یکی از شبکه تلگرامی ما این قرآن تاجیک است. اونجا به زبان تاجیکی ترجمه معنای قرآن است. همگی آن چیزی که ما پیشکشش ما میکنیم پیشتر MP3 آن در همین شبکه قرآن تاجیک برایتان پیشنهاد میشود و چند روز پیشتر ما سوره معنای ترجمه سوره سبا را پیشنهاد شما کرده ایم. میتوانید MP3 را اونجا تماشا کنید، گوش کنید انیخترش و انشاءالله روزهای نزدیک نوار ویدیوییش در شبکه قرآن دستورالعمل انسان آماده می شود انشاءالله.
аминҷон аминӣ тарзи дохилшавиро мепурсанд. имрӯз мебинем ки модераторони мо нестанд дар шабака. бехабар монданд шояд аз равиши барномаи мо. хуб, тарзи дохилшавӣ kahoot.it навишта кунед ва дар ҷое ки никнейм навишта мешавад ба худатон тахаллус интихоб кунед. Дар ҷое ки геймпин аст, ана ҳамин 19989 шумо мебинед рӯи экран, онро навишта мекунед ва дохил ба барномаи мо мешавед. Ва биёед оғоз мекунем қисмати дуро ва онҳое ки дохил шуда натавонистед ба дохили барнома дар зери чат навишта кунед. Иншаллоҳ ман баъзе ҷавобҳои шуморо низ мехонам. бисмиллаҳ. саволи аввал: пок шудани пеш аз намозро чӣ мегӯянд? Яъне дастурои шустану онро чӣ мегӯянд пеш аз намоз? Обозӣ, вузӯ, дастурои шустан, тайёрӣ ба намоз, кадомаш аз ин вариантҳо наздик аст ва дурусттар аст? Пок шудан пеш аз намоз номаш чӣ аст? ба забони тоҷикӣ таҳорат мегӯем. ва бале 12 нафар ҷавоби дуруст гуфтанд. вузӯ кардан аст ва ин аст ҷавоби дуруст. ҳамагӣ 1 нафар ҷавобашон дастурои шустан буд. боқӣ ҳама ҷавобҳои дуруст гуфтед. табрик мекунам шуморо. ва бубинед ки воқеан рӯз аз рӯз дониши мову шумо зиёд мешавад. алҳамдулиллаҳ, ин як неъмати Аллоҳ аст ки ба воситаи интернет, ба воситаи ҷустуҷӯ кардан баъзе чизҳое ки тақрибан солҳои дароз мардуми оддӣ намедонистанд, имрӯз он маълумотҳо пайдо шуда истодааст. ва аз дуруст истифода кардани интернет, аз дуруст истифода кардани васоити ахбори омма, мардум дар воқеъ донишашон мукаммал беҳтар мешавад. иншаллоҳ мукаммал ҳам мешавад. аз ин хотир мову шумо чӣ гуна истифода мекунем интернетро? мову шумо кадом намуди чизҳоро тамошо мекунем? яъне ё фоида мебарем, ё ин ки зарар. фоида ки бурдем, ҳам дар дунё бурдбор мешавем ва ҳам дар охират. ва зарар ки тамошо кардем, ё зарар ки омода кардем, ё зарар ки зераш лайк мондем, ё зарар ки ба дигарон равон кардем, ҳам дунё ва ҳам охирати моро вайрон мекунад. ва албатта бе гуфтани ман ҳам шумо медонед чӣ аст зарар ва чӣ аст фоида. чун дар наворҳои қаблӣ мо гуфта гузашта будем дар бораи барои чӣ тамошобини шабакаҳои ки даъват ба роҳи ҳақ мекунад, роҳи дуруст мекунад камтар аст, аммо фаҳшу баъзе чизҳои дигар ё суруди мусиқиву як чизи дигар тамошобини зиёд дорад, ё беҳудагӯиву як барномаҳои беҳуда тамошоҳои зиёд дорад. умраш кӯтоҳ аст, яъне ки ҳамагӣ он 60 соле ки умри миёнаи инсонӣ аст, ана ҳамон шояд бошаду бас. баъд аз он чӣ? аз ин хотир бояд ки андешакор бошем. алҳамдулиллаҳ, ман мебинам ки мо тақрибан 20-25 нафаре ки ҳастем. ин суханҳо албатта шумо хуб медонед, шумо дарк мекунед ки имрӯз ин лаҳза шумо бо мо ҳастед. яъне шумо медонед, яъне 25 нафаре ки ҳозир тамошо доред, шумо медонед. аммо онҳое ки намедонанд, дар оянда низ вақти пайдо мешавад ин гуна шабакаҳо, пайдо мешавад ин гуна барномаҳо, вақти дохил мешаванду ва боз берун мешаванд. яъне вақт барои шунидани сухани ҳақ, яъне вақт барои шунидани сухани Аллоҳ надоранд, аммо вақт барои тамошои
беҳудагиҳо пайдо мешавад. аз ин ро аллоҳ кунад ки мову шумо дар ҳидояти Аллоҳ бошем, ҳидоят ёфта бошем. дуо мекунем ҳамдигарро ва дигар он дӯстоне ки имрӯз вақт надоранд, шояд мисли умарҳо зиёд бошанд, ки бо мурури замон, бо вақту соати худаш иншааллоҳ ки баргарданд ва иншааллоҳ ки дар роҳи ҳақ, дар роҳи Аллоҳ корҳои зиёдеро анҷом медиҳанд. Иншааллоҳ мо умед ба ин дорем ва дуо мекунем ва биёед мебинем ки ба пеш баромад. Амиршоҳ Мирзоев шуморо табрик мекунам. ҷои аввал ҳастед. Насриддин, Муҳаммад, Абдуллоҳ ва Оятуллоҳ, онҳое ки дар ҷойҳои намоён қарор доред ва геймпин 19989 аст. инҷо мепурсанд. Ман навишта мемонам. 19989. ин аст геймпин. Марҳамат дохил шавед. ба саволи ду мегузарем. он тарафе ки ба сӯяш нигоҳ карда намоз мегузоранд, чӣ мегӯянд? Масҷидул Ақсо, қибла, Саудӣ, ҳамеша тарафи фуруди офтоб. Ҳамеша тарафи фуруди офтоб. Кадомаш дуруст аст? Кадомаш наздиктар аст? хоб, ҷавобҳои дурустро мебинам. Саид Ҷафар Шарипов, табрик мекунам. Дуруст ҷавоботон. Нуралӣ Иброҳимов, ҷавоботон дуруст аст. Ёвон ТВ, ҷавоботон дуруст аст. 5, ҷавоботон дуруст аст. Маъруф Икромӣ, бале ҷавоботон дуруст аст. 11 нафар гуфтанд ки қибла аст, бале дуруст аст. ҷавоби дуруст. Он тарафе ки ба сӯяш нигоҳ карда намоз мегузоранд. Барои чӣ инҷо ман ҳамеша тарафи фуруди офтобро дар вариант интихоб кардам? Баъзеҳо ҳар ҷое ки сафар накунанд, ҳамеша фуруди офтобро нигоҳ мекунанд. Чун аз география мо шумо медонем ки замин даврашакл аст. Аз ин хотир дар ҳама ҷо чунин нест. дар Тоҷикистон чунин агар дуруст ояд, аммо дар баъзе минтақаҳои кишварҳои дунё чунин нест. аз ин хотир баъзан ман мешунавам, худам ҳам мешунавам ки мегӯянд ки куҷое набошед, ҳамон тарафе ки офтоб мефарояд, ҳамонҷо нигоҳ карда намозхонӣ дуруст мешавад. Аммо ба андеша бояд бошем. Ва хуб, биёед бубинем ки ба пеш баромад. 11 нафар ҷавобҳои дуруст гуфтед. Насриддин, Муҳаммад, Амиршоҳ Мирзоев, Абдуллоҳ ва Сафир, онҳое ки дар ҷойҳои намоён қарор доред. Ман шуморо табрик мекунам. Саволи 3. Мусалмон дар як рӯз чанд бор бояд намоз гузорад? 3 бор кифоя, ҳар субҳ бомдод хонаду бас 5 бор, намози ҷумъа ва намозҳои ид. Кадомаш дуруст аст? ҷавобҳои шумо. Мусалмон, муъмин дар як рӯз чанд бор бояд намоз хонад? Вале 12 нафар ҷавоби дуруст гуфтед. 5 бор. Ҳама ҷавобҳои дуруст гуфтанд. Алҳамдулиллаҳ. Дар чати мо низ ҳама тақрибан ҷавоби дуруст гуфтанд. Аввалин шуда Ёвон ТВ ҷавоби дуруст гуфтанд, баъд аз он Нуралӣ Иброҳимов, Нурбек ҷавоби дуруст гуфтед. 5 Production, Аминҷон Аминӣ пурсиданд ки дар куҷо Каҳут нависем. Хуб, агар тамошобинони азиз шумо розӣ бошед, ман як лаҳза нишон диҳам ба тамошобини мо тарзи дохилшавиро. хуб, дар Google навишта мекунед. Каҳут бо забони англисӣ. Каҳут нуқтаи Т мана инҷо баромад. Агар бинед. Каҳут нуқтаи Т мана инҷа. Инро пахш мекунед. Геймпин пайдо мешавад. ҷое ки геймпин пайдо шуд, ҳамон геймпине ки ман навака ба шумо эълон кардам ва тамошобини мо инҷа эълон карданд. 19 989
این است که این پین پخش میکنید. جایی که نیک نیم نوشته شده است در اینجا با خودتان تخلص یا نامتان را نوشته میکنید. من نوشته کردم. این برای مثال است. خب من این لحظه داخل شدم به بازی. بیایید اکنون میبینیم. بعد از دیدنی که به پیش گذشت شما میبینید نامی من نیست پیدا میشود. یعنی که نامی من پیدا میشود اما من به جوابی درست که نگفتم به پیش برآمده نمیتونم. شما حتما این گونه داخل شده میتوانید به بازی و میتوانید دوام دهید یک جای بومو. خب اکنون دیگر میبینیم که به پیش برآمد. نصرالدین در جای اول، محمد در جای دو به 3 سوال جوابی درست گفتند. امیرشاه میرزایف، عبدالله و سفیر آنهایی که در جایهای نمایان قرار دارید. من شما رو تبریک میکنم. خب آنهایی که سوال دادن انشالله فهمیدن طرزی پیوست شدن را. معنای حی علی الصلاة در اذان چیست؟ تو مسلمان، من آمده ام نماز از خواب بهتر به سوی نماز بشتاب. کدامش؟ معنایی در اذان میگن حی علی الصلاة، کدامش درست است؟ کدامش نزدیکتر به درست است؟ بله. و 9 نفر جوابی درست گفتند بله به نماز بشتاب. در نورعلی ابراهیموف جوابی درست گفتید یا وانت و جوابتان درست است. نوربیک جوابی درست گفتید. سیفالدین غنیف جوابتان درست است. بله. 5 پروداکشن جوابتان درست است. خیلی خوب. و تقریبا هم زیادتران جوابی درست گفتند و همگی 3 نفر گفتند که نماز از خواب بهتر است. و بیایید ببینیم که به پیش برآمد. نصرالدین در جای اول، محمد جای دو، عبدالله بابا و علی کمالوف نیز به زینه‌های بالا برآمده. تبریک میکنم شما را. و ابراهیم نیز 3 زینه به بالا برآمده. من شما را نیز تبریک میکنم. خیلی خوب و رقابت خوب را من این لحظه احساس میکنم. کوشش ها میکنیم هر کسی که پیشتر تکمچه رو پخش میکنه به زینه های اول میبرد انشالله. سوال 5 و سوال آخر. معنای حی علی الفلاح در اذان چیست؟ آزادی، آرامی، رستگاری، نجات، خرسندی، خوشبختی و یا ثواب. حی علی الفلاح در اذان چیست؟ خب جوابهای شما رو من انتظار. چتمون کمی خاموش. سیفالدین غنیف بله جوابتان درست است. نورعلی ابراهیموف جوابتان درست است. قیام‌الدین شرعلی جوابتان درست است. و میبینم که 11 نفر جوابهای درست گفتید. رستگاری، نجات بله جوابی درست است. همگی کمترین ها جوابهای خطا گفتند اما اکثریت جوابی درست گفتید. من شما رو تبریک میکنم. و بیایید قسمتی خوبی برنامه همان اومده رسید. بیایید ببینیم کی به پیش برآمد، کی جاهای نمایان و جایهای بهترین را سزاوار گردید. جای 3 عبدالله، من شما رو تبریک میکنم. جای 2 محمد، تبریک میکنم شما رو. و جای اول نصیبی نصرالدین گردید. تبریک میکنم شما رو. بابا و علی کمالوف نیز در جایهای بهترین بودند. من شما را صمیمانه تبریک میکنم. خیلی خوب. تماشا بینان عزیز، یک بار دیگر بیایید ببینیم جاهای بهترین را، چون من خیلی دوست می‌دارم همین قسمتی برنامه را. من باور دارم که شما نیست. عبدالله جای 3، محمد جای 2، جای اول با 5241 خال جای نصرالدین. تبریک میکنم. بابا و علی کمالوف نیز در جایهای بهترین بودند. تبریک میکنم شما را.
خیلی خوب میبینم که 30 نفر اینجا هستید. خیلی خوب. نصرالدین اوزاقوف گفتند که الحمدلله امروز جای اول نوشته کردند که وقت‌های بود که فقط جای‌های آخر می‌شدم، امروز جای یکم. ماشاءالله. یعنی جای عوض کنی می‌شود همیشگی با امید برد اگر باشد انشالله برد می‌کند. و باز از این هم زیادتر چیز دیگر رو ما و شما باید آرزو کنیم که از نجات یافتگان باشیم و این همه بردباری های یک زمانی کوتاه است، یک بردباری های این دنیایی است، اما ما و شما آرزو میکنیم که در آخرت نیز کامیاب باشیم و از این خاطر امروز خودمان رو درست باید استفاده کنیم، چون کوشش ها باید از امروز کنیم. یک قصه دیگری خوندم، کوتاه کرده اگر گفته گذاریم. سوال دادن به یک عالم، گفتند که واقعا راست است که رسول الله صلی الله علیه و سلم گفتند که هر کسی که در دم مرگ اگر توبه کند بهش نصیبش می شده است. عالم زیرک نیست اندیشه کرد و بعداً جواب داد بله درست گفتند رسول الله صلی الله علیه و سلم که کسی در دم مرگ اگر که توبه کند انشاءالله نجات می یابد. اون نفر سوال دهنده نیست داناگی کرده است و باز گفته است که خیر نباشد دیگر گناه کرده گشتن میگیریم، بعد اما دم مرگ که شد توبه میکنیم. گفتند که دیگر همین در دم مرگ هم توبه کنیم، الله بخشنده است و میبخشید است. عالم زیرک نیست آنجا دوام داده گفت که هر کسی که در تمام همین عمر خودش به گناه و به معصیت مشغول بود و در حیات خودش یک بار سرسجده نکرد، در دوام حیات خودش یک بار هم توبه نکرد، چگونه می شود که در دم مرگ به یادش بیاید توبه کردن؟ افسوس که چنین نمی شود. هرگاهی که اگر در دوام زندگی خودمان ما الله را به خاطر نآوریم، عبادت الله را به یادمان نآوریم، باری دیگر السلام علیکم و رحمت الله و برکاته. برای آنهایی که نوکک به شبکه قرآن دستورالعمل انسان پیوست شدید، شاید با بعضی سبب‌های تکنیکی بود که این لحظه نواری ما قطع شد و ما دوباره آغاز کردیم، دوباره برنامه رو پیشنهاد شما کردیم و این لحظه همانهایی که در شبکه ما هستند میتوانید زیر نواری ما لایک مانید و آنهایی که آبونه نیستید آبونه شوید تا که توانید در قسمت های دیگری برنامه ما اشتراک کنید و اگر هر یک شما راضی باشید یا قسم دیگری برنامه این لحظه برای شما پیشنهاد کنیم تا که ما و شما توانیم باز در یک قسمت دیگری برنامه نیست اشتراک کنیم و این قسمت نهایی خواهد بود برای امروز و انشاءالله باز روزهای آینده ما برنامه را پیشکش میکنیم برای شما. و خب با قسمتی 3 اگر شما راضی باشید و اونهایی که میخوان اشتراک کنند ما یک قسمتی دیگری برنامه برای شما باز آماده کردیم. من گیم پین را این لحظه اعلام میکنم. خب مرحمت داخل شوید 217 95 59
217 95 59 داخل شوید. خیلی خوب. ابراهیم خوش آمدید. آرزویی آیت الله ابراهیم خوش آمدید. مرحمت همانهایی که میخواهند در برنامه ما در قسمت نهایی برنامه میخواهید اگر اشتراک کنید داخل شوید و این برنامه آخران خواهد بود. سوال های خیلی عادی و آسان انتخاب کردیم تا که ما و شما هممون توانیم اشتراک کنیم، تا که توانیم هممون به سوال ها جواب گفته توانیم. و خیلی خوب. اینجا نوربک نوشتند که از نوسیبیرسک هستند و ساعت آنها 12:51 نیمه شب است. خیلی خوب. تشکر که با ما بوده، تشکر که اشتراک کرده در برنامه ما. الله نگهبانتان باشد. خب خیلی خوب. و میبینم که الکی چند نفر داخل شدند. 217 95 59 این از گیم پین و طرز داخل شدن رو بیایید یک بار دیگر من نشان دهم تا که دیگران نیز توانند در برنامه ما اشتراک کنند. من طرز داخل شوی را نشان میدم یک بار دیگر. کهود نقطه ت نوشته میکنید در گوگل، در فرق ندارد، هر آن چیزی که هست، یاندکس یا اینکه اپرا فرق ندارد. ببینید آن اینجا در سطر اول آمد کهود نقطه ت. جایی که گیم پین نوشته شده است، گیم پینی بازی را نوشته میکنیم. گیم پین، رقم گیم پین 217 95 59 217 95 59 این گونه داخل نوشته میکنید و اینتر را پخش میکنید. جایی که نیک نیم نوشته شده است با خودتان تخلص انتخاب میکنید. جا من نوشته کردم نام خودم را و داخل شدم. اکنون ببینید من نیز پیدا شدم. این گونه یعنی طرز داخل شدن به بازی ما خیلی عادی و آسان است. هر یکی شما میتواند که داخل به برنامه شوید. میتوانید از دو تلفن استفاده کنید، میتوانید از یک تلفن. خب بیایید قسمت سوم برنامه را آغاز میکنیم و آنهایی که دیرتر میآیند میتوانید با واسطه همین نوشته کردن گیم پین داخل به برنامه ما شوید. و بیایید این قسمت را نیز آغاز میکنیم. بسم الله. سوال اول: اساس و پایه اسلام بر چند چیز استوار است؟ 3 چیز، 5 چیز، بسیار و بی حساب و یا 11. اساس و پایه اسلام بر چند چیز استوار است؟ یعنی ارکان اسلام. جواب های شما. جواب های درست از همین جان امینی آمده رسید. نورعلی ابراهیموف جوابتان درست است. خیلی خوب. سیف الدین غنیف جوابتان درست است. اکمل رجبوف جوابتان درست است. نوربک جوابتان درست است و 7 نفر در داخل برنامه ما نیست جواب های درست گفتند. بله 5 چیز. ارکان اسلام 5 است. دوام میدیم و میبینیم که به پیش برآمد. جای اول محمد امینه، جای دو آیت الله ابراهیم و آرزو آنهایی که در جایهای نمایان هستید. تبریک میکنم شما را. سوال 2: کدام از اینها به 5 ارکان اسلام داخل نیست؟ شهادت و نماز، زکات، روزه رمضان و حج، خواندن کتاب بخاری و مسلم. کدام از این وریانت ها به 5 ارکان اسلام داخل؟ می توانید در چت رنگ را نوشته کنید، من میفهمم کدامش درست یا خطا است.
اینک جوابهای شما، وریانت های شما. 4 نفر جوابی درست گفتند. بله. 1 نفر جوابی خطا گفتند و اکثریت جوابتون درست است. بله، آنهایی که سبز نوشته کرده در چت ما جوابتون درست است. یا جواب شما همینجا نمینی جوابتون درست است. عطوه اسلام جوابتون درست است. خیلی خوب. قیام الدین شیر علی جوابتون درست است. اکمل محمد رجبوف جوابتون درست است. خیلی خوب. در جای اول محمد، جای دو ابراهیم، آرزو، علی کمالوف و آمینه آنهایی که در جایهای نمایان هستید. تبریک میکنم شما را. سوال 3. اولین کشتار تاریخی انسانیت این قوم عاد و ثمود، قابیل و هابیل، رستم و سهراب، لیلی و مجنون. اولین کشتار تاریخی انسانیت این کدامش درست است؟ وریانت ها در پایان. اگر آخران برنامه ما را گوش کرده باشید، آنجا نیز کمی معلومات در این باره بود. مسلمان که اسلام جوابتان درست است. قیام الدین شیر علی جوابتان درست است. نور علی ابراهیموف جوابتان درست است. خب 2 نوشته کردید. فراسنگوف در نظر داشتید قابیل و هابیل جوابتان درست است. ولی 7 نفر نیز جوابهای درست گفتند بجز 1 نفر که لیلی و مجنون را انتخاب کردند. اولین کشتار تاریخی انسانیت قابیل و هابیل. برای چی معلومات نمیدیم؟ چون سوال دیگر در پیش است و بیایید ببینیم که به پیش گذشت. محمد، ابراهیم، علی کمالوف، آرزو، پیهم به 3 سوال ما جوابی درست گفتید و آیت الله نیز در جاهای نمایان قرار دارد. سوال 4. کدامی از فرزند آدم کدامش را کشت از روی قرآن؟ قابیل هابیل را، هابیل قابیل را، هابیل خودش را و بعد هابیل را. و یا نمیدانم کدامش درست است. کدامی از فرزند آدم کدامش را کشت؟ نامش. قابیل هابیل را، هابیل قابیل را، یا اینکه قابیل خودش را و بعد هابیل را. کدامش درست است؟ خب جوابهای درست رو ما دیدم. خیلی خوب. اکمل محمد رجبوف، نور علی ابراهیموف، قیام الدین شیر علی جوابتان درست است. خب میبینم که قریب همه جوابهای درست گفتند. عبدالرحمن بابا سعیدوف جوابتان درست است. امیر شاه میرزایف جوابتان درست است. خیلی خوب. قابیل هابیل را و 4 نفر جوابی درست گفتند و 2 نفر جوابی خطا گفتند. میخواستم پرتر کنم اما خب شما میتوانید ترجمه بعضی سوره ها آن را گوش کنید. آنجا نوشته شده از جوابهای درست هست. بله، قابیل هابیل را کشته است. باید ببینیم که به پیش برآمد. در جای اول محمد هستند. پیهم به همه سوالهای ما جوابهای درست گفتند. ابراهیم، آمینه، علی کمالوف و آرزو آنهایی که در جایهای نمایان هستید. تبریک میکنم هر یک شما را. سوال 5. سبب کشتار فرزندان آدم چی بود؟ دزداری دنیا، حسد، بی سبب، حکمرانی. سبب کشتار فرزندان آدم یعنی قابیل هابیل را چی بود؟ وریانت ها شما دیدید وریانت ها را در پیش. عبدالله مبارک جوابتان درست است. نور علی ابراهیموف جوابتان درست است. عبدالرحمن بابا سعیدوف جوابتان درست است. سیف الدین غنیف جوابتان درست است. فاروق سنگوف بله درست است. بله، حسد. به برادر خودش حسد میکند. قابیل به هابیل. و اگر در یاد داشته باشه چند روز پیش ما برنامه کردیم و در آن نیز همین چیز را ذکر کردیم. حسد میبرد به برادر خودش و حتی در قربانی کردن مثلا هابیل گوسفندی خوبی را قربانی میکند به خاطر الله، اما قابیل باشد حاصلی
نه اونقدر پسند به خودش را قربانی میکند و الله قربانی برادرش را قبول میکند و آنجا نیست اونجا حسد پیدا میشد برای چی قربانی مرا قبول نکرد و از آنی الله قربانی مرا قبول نکرد و از آنی برادری که برادرش هابیل را که گوسفند بهترینش را قربانی کرد از آنی وی را قبول کرد و حسد میبرد. 6 نفر جوابی درست گفتند و بیایید اکنون ببینیم که به پیش برآمد. محمد در جای اول، ابراهیم جای دو، آمینه، علی کمال و آرزو آنهایی که در جایهای نمایان هستند. ابراهیم نیز پی هم به 5 سوال ما جوابهایی درست گفتید. مبارک باشد. بهترین. سوال 6. نام نبیره ابراهیم و پدر یوسف چی بود؟ اسماعیل، ادریس، یعقوب، اسحاق علیهم السلام. کدامش درست است؟ نام نبیره ابراهیم علیه السلام و پدر یوسف علیه السلام چی بود؟ کدامش درست است؟ این وریانت هایی که شما میبینید. 30 ثانیه وقت داریم و بیایید چت را میبینیم که کیها جوابی درست گفتند. بله جواب های درست آماده رسید. از مسلمان که اسلام جوابی درست گفتید. امید بابایف جوابی درست گفتید. مراد سمد جوابی درست گفتید. امین جان امینی جوابتان درست است. امیر شاه میرزایف جوابتان درست است. همه جواب های درست نوشته کردند. خیلی خوب. 4 نفر در داخل برنامه ما جوابی درست را انتخاب کردند. بله یعقوب علیه السلام. این بود جوابی درست و بیایید میبینیم کی به پیش برآمد. چون پیشتر با 7199 خال محمد در جای اول، ابراهیم و بعدا آمینه، علی کمال و آرزو. ابراهیم پی هم و همه سوال های ما جواب های درست گفتید. شما را تبریک میکنم. سوال آخر. در کدام سوره چنین آمده است؟ یقینا ما انسان را در بهترین صورت آفریدیم. الانسان، نه، التین و یا نبع. در کدام سوره آمده است؟ یقینا ما انسان را در بهترین صورت آفریدیم. الله گفته است. کدامش درست است؟ بله 5 نفر جوابی درست گفتند. سوره التین. اما در داخل چت ما من نگاه میکنم. امین جان امینی اولش جوابی درست گفتند. نور علی ابراهیم جوابتان درست است. عبدالرحمن بابا سید بله جوابتان درست است. فاروق سنگوف جوابتان درست است. سوره التین ترجمه معنای آن در شبکه قرآن دستورالعمل انسان هست. میتوانید تماشا کنید. آیت 4 آنجا چنین آمده است. در آیت 3 آمده است: سوگند به این شهر امین از همه خوف که مکه است و بعداً که ما آدمی را به تحقیق در نیکوترین صورت بیافریدیم. یا در ترجمه دیگر آمده است که یقینا ما انسان را در بهترین صورت و با فطرت پاک آفریدیم. این در سوره التین آیت 4 است و هر کسی که التین را انتخاب کرده جوابتان درست بود. ما شما را تبریک میکنیم و بیایید اکنون دیگر قسمت آخری برنامه ما آماده رسید و بیایید میبینیم که ها جاهای بهترین را امروز سزاوار شدند. جای 3 آمینه تبریک میکنم شما را. جای 2 ابراهیم مبارک باشد و جای اول نصیب محمد گردید. تبریک میکنم من شما را و علی کمال و آرزو نیز در جایهای نمایان بودند. شما را همانهایی که در برنامه ما اشتراک کردید تبریک میکنم و تشکر میگویم برای هر یکی شما که وقت پیدا کردید و امروز اشتراک کردید در برنامه ما و توانستید یک رقابت خوب را ببینیم اینجا. در واقع چنین بود
و من باری دیگر همانهایی که در برنامه ما غالب شدند صمیمانه تبریک میکنم. از تیوی اسلام شما رو تبریک میکنیم. خب جای دوم شدم گفتند الحمدلله. ابراهیم تبریک میکنم شما را صمیمانه. الله نگهبانتان باشد. و یک باری دیگر دعا میکنیم که الله پاداش نیک برای شما تماشابینان عزیز، برای آنهایی که وقتی خودتان را دریغ نداشتید و توانستید که امروز یک جای با ما در برنامه‌مان اشتراک کنید، تشکر زیاد میگویم و دعا میکنیم که الله سبحانه و تعالی برکتی زیاد در وقتهای ما عطا کند تا که توانسته باشیم وقت پیدا کنیم، توانسته باشیم برای گرفتن علم و دانش کوشش ها کنیم و دعا میکنیم که الله سبحانه و تعالی کبر و غرور را و حسد را و ریا را از دل ما و شما دور کند تا که توانیم پند آموزیم، تا که توانیم هر چیزی که برای ما و شما نیاز داریم آن را توانیم آموزیم و به دیگران نیز تقسیم کنیم. این است دعای ما. الله هر یکی شما را، اهل پیوندان شما را نگه دارد تا با خوری های دیگر خانه آباد و سربلند باشید و شبکه های ما حتما آبونه شوید و به دیگران نیز فرستید. السلام علیکم و رحمت الله و برکاته. بسم الله الرحمن الرحیم. به نام الله بخشاینده مهربان. والتین والزیتون. قسم به انجیر و زیتون. و طور سینین. قسم به طور مبارک. و هذا البلد الامین. قسم به شهر امین. لقد خلقنا الانسان فی احسن تقویم. که به تحقیق ما آدمی را در نیکوترین صورت بیافریدیم. ثم رددناه اسفل سافلین. آنگاه او را فروتر از همه فروتران گردانیدیم. الا الذين آمنوا وعملوا الصالحات فلهم اجر غیر ممنون. غیر آنان که ایمان آوردند و کارهای شایسته کردند که پاداش بی پایان دارند. فما يكذبك بعد بالدین. پس چیست که با این حال تو را به دروغ شماریدن قیامت وامی دارند؟ الیس الله باحکم الحاکمین.
آیا الله داورترین داوران نیست؟